کسہے پہ زہگاں۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔ کسہ ءِ نام دو مسافر، نبشتہ کار ایسوپ، بلوچی ءَ رجانک علی گوہر۔ دو مسافر ہوریا سفریا در اتکگ اتاں۔ چمیشاں یکے ءَ بہ دروگ نہ بست ءُ دومی ءَ راست ءِ جند نہ زانت کہ چہ چیزے۔ روان روان اشانی سر انچیں جاہے ءَ کپت کہ اودا بلاہیں ءُ عزامتیں شادوانی بادشاہی ات۔ اے شادوانی بادشاہ آفتیں گژیمبی ات کہ ہمے دوئیں مسافرانی ہمدا آہگ ءُ سر بوگ ءِ حالا گپتگ ات، گڑا حکمی دات کہ اشانا بگرت ءُ بیارت ءُ منی دربارا پیش بکنیت۔ مردنی ئیں ہمے دوئیں مسافراں وتی مزنی ءُ بادشاہی ءِ پیشدارگا شادوئیں بادشاہ وت بلاہیں تہتی ءِ سرا نشت، وہدے کہ اے دگہ شادو کہ آئی ءِ رعیت اتنت، آئی ءِ دیما اوشتوک اتنت۔ دوئیں مسافر آئی ءِ دیما آرگ بوتنت، گڑا شادوانی عزامتیں بادشاہ ءَ چریشانا پرست، شمے ہیالا من چونیں بادشاہے آں؟ دروگوئیں مسافرا درائینت، واجہ، ما چہ پت ءُ پیرکاں سرپدیں کہ تو چہ بن ءُ بیہا زورمند ءُ مزنیں بادشاہے ئے۔ گوں مردے پسہا شادو بادشاہ گلا بال بوت ءُ آئیارا ڈولداریں ٹیکی یے داتی۔ گڑا آئی ءِ ہمراہا ہمے ہیال کت کہ پرے دروگاں اشیا چشیں سوگاتے رست، شرتر نہ انت کہ من راست بگوشاں ءُ مستریں دادے بکٹاں؟ وہدے شادو بادشاہا وتی دیم پرائیا گردینت ءُ پرست، واجہ، منی بابتا تو چے گوشئے؟ مردا پسہ دات، منی گمانا تو باز جوان ءُ نایافتیں شادوے ئے، تئی راج ءُ منوک ہم سک شریں شادو انت۔ گوں ہمے پسہا شادوانی گژمبیں بادشاہا چہ زہرا آس شانت ءُ حکمی دات، اے مردا برت، گوں تسکیں ناخناں تنا سدیا شرت ءُ ککرت دانکہ ساہ بدنت۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔